soit f, la fonction définie sur 0 pi par f de x égale à la racine de 1 plus cos x. OK, voilà. Là. Premièrement, petit a, montrer que f est une bijection de 0 pi sur 0 racine de 2. Donc, il y a une f est une bijection, voilà, réalise une bijection, tout simplement, elles ont une boule, elles ont f strictement mono. Non, Monotone. يعني يلزمني نلوج على سورس دي فاريشن. وكي نقول ورانا باش نلوجوا على سورس دي فاريشن، باش يلزمني نحسب الديري فوالا الديري بي. دونك كاسك اون اون اف اي ديريفابل راه هنا سون ديمونستراسيون ديريكت تعملوا معناها كان ما سالكش مونتري كي اف ديريفابل دونك جست تقول راهي ديريفابل وكا ديريفابل سور زيرو بي اي بور توت اكس appartient à 0 pi, le f' de x égale, donc je vais faire la dérivée des racines de 1 plus cos x, et que voilà là, racine de 1 plus cos x de tout prime, sera égal, donc je nomme la dérivée de 1 plus cos x, elle est là, moins sin x sur 2 fois racine de 1 plus cos x. Donc, les deux, maintenant, Soucha, je vais faire un peu f' de x égale à 0. F' de x égale à 0. Et ça équivaut à nous. Sin x égale à 0. Quand est-ce que sin x égale à 0, on va dire x égale à 0 ou x égale à pi. On va dire sin x égale à 0 ou sin x égale à pi. دونك نعاود ونذكر بون اللي حضروا معايا معناتها واللي جوج ده راهو كي يبدو كي تبدا الديريفيت تسنيلي في معناها او بورن دي الانترفال معناتها في لي بورن تاع الانترفال راهو تولي الفونكسيون ديريفي ادمي ان سيني كونستون اش معناها يا اما بوزيتيف يا اما نيجاتيف واضح ولا لا كلامي نتصور فهمتوه كلامي ولا لا يعني هي تسانيلي في الزيرو وتسانيلي في البي واللي هما نقولوا اوبورن دي الانترفال ولا الجوانب نتاع الانترفال الحواش نتاع الانترفال معناها من الاخر كان هي تسانيلي في الحواش نتاع الانترفال دونك نقولوا راهو الفونكسيون تاعي الديريفي بتاعي ادمي ان سيني كونستون معناها تو سامبلومون هي تسانيلي وين قلنا في الزيرو وفي البي دونك لازمني نمشي نشوف هي الاكسبريسيون كامله اف بريم دي اكس اسكالي بوزيتيف او بيان نيجاتيف توا باش نمشي للسيني كي نقولوا ادمين السيني كونستانت دونك تتبع بالكعبه بالكعبه كاسكونا اون راسين دي ان بليس كوس اكس شبه هذه سي بوزيتيف ستريكتومون بوزيتيف عندي الاكس وين هي في الزيرو بي والسينيس نتاعي في الزيرو بي انا بوزي بوزيتيف وعندي السينيس اكس بوزيتيف بور توت اكس ابارتيا سوبيريور ايكال ا زيرو ابارتيا ا زيرو pour tout x appartient à 0 pi. معناها من الاخر اش باين اش باين باين انه السين هذاك بوزيتيف دونك مع السين يمشي يولي نيجاتيف والدينوميناتور بوزيتيف نيجاتيف على البوزيتيف اش يعطيني؟ باش يعطيني نيجاتيف دونك راهو الاف بريم دي اكس انفيريور او ايكال ا 0 انسي اف استريكتومون كومون strictement décroissante. Les conditions nécessaires dans la déjection offrent. Il y a un pour tout x appartient à 0 pi. Maintenant, f est strictement décroissante pour tout x appartient à 0 pi. Madame est strictement décroissante. On dit que f, alors, Raoul f réalise une bijection voilà admet une fonction réciproque réalise une bijection de 0 pi sur f de 0 pi et le f de 0 pi est je n'ai l'image de l'intervalle les amis conditions nécessaires tenir les hier or le f est continu sur 0 pi, donc nous allons faire l'image de l'intervalle, معناتها راهو f de 0 pi, et c'est égal à combien?
الاف دي 0 بي معناها سون بيان ديفيني، يعني بدل ما الفونكسيون تاع شبه ديكروسون اللي هي ايجال اف دي بي دي بي و اف دي 0 اف دي 0 اللي هما شنو هما اف دي بي و اف دي 0. نمشي ترى نحسب الاف دي دي بي قداش 1 موانز 1 سي 0 والاف دي 0 سي كومبيان 1 بلس 1 سي راسين 2 راسين 2. ومن هاك علاش راهو اون دي كي اف اتيني بيجيكسيون دي 0 بي سير 0 راسين 2 اللي هو الانترفال ايماج. دونك عندي سا سي 0 راسين 2. كونكليزيون تو كونكليزيون دونك راهو اف سامحوني لهنا اللي ديزاليزيس في دي تبدا والله لا باه. دونك كونكليزيون شنو هو؟ راهي الاف شبه الاف اتين بيجيكسيون دي زيرو بي سير زيرو راسين دي. دونك الاف اتين بيجيكسيون دي زيرو بي سير زيرو راسين دي راسين دي. دونك قلنا صبا به بيتي بيتا مونتري كي لا فونكسيون اف موانز 1 اي ديريفابل سير زيرو راسين دي شبهها او اوفير هكا ولا لا. شنو هما لي كونديسيون يلزم باش يكونوا الفونكسيون تاعي الفونكسيون ريسبروك ديريفابل؟ هاي نعاود نذكر الانترفال هاي هو الانترفال اوفير عفوا. باهي لهنا فما بون فما شكون وقتها ديما ما يفهمهاش الحكايه هذيك. باهي شوفوا جاي اول حاجه وقتاش الاف اف موانز ان ديريفابل كي نقولوا اف موانز ان ديريفابل ديريفابل اون جي ديريفابل اون جي سي السالمون سي يلزم تكون الاف ديريفابل ديريفابل سير اي والاف بريم دي اكس ديفيرون دي زيرو بور تو تيكس ابارتيان ا اي. باش نوضح لكم الاي هو شنو هو الاي راهو هو اف موانز ان دي جي يعني دي نوتري انترفال حكي لي عليه. معناها اول حاجه لازمني نحسب شنو هو ترى باش نعرف ان الاف وين باش تكون ديريفابل يلزمني نعرف الانترفال نتاعي اللي باش نخدم عليه اوكي ولا لا. باه باش نفسر لكم هنا كي يجيكم كاستيون كمان هذا اش تعملوا اول ايتاب اش تجوا تعملوا؟ تجوا تحسبوا اف موانز 1 دي 0 راسين دو 2. باه باش تلاحظوا انه 0 راسين دو 2 هو ليماج دي شكو؟ دي 0 بي ولا لا؟ لكن هنا عطاها لي اوفير 0 راسين دو 2 اوفير دونك راه باش يولي سيرا ايكالا ا 0 بي اوفير. واضحه هذه ولا مش واضحه؟ واضح نتصور واضح يعني يصير نسير الانترفال يتحل بعض باش يجي باش نعملوا ليغاليتي فوالا. ها باش نفسر لك ردوا بالكم منها ردينا بنتي باش نفسر لكم حاجه. راهو اذا سالك انت اف موانز ان ديريفابل سير ان انترفال ايش قلت انا؟ اف موانز ان ديريفابل اون جي سي سالومون سي لازم تكون الاف ديريفابل اون اي وراي بور تو تيكس ابارتيان اي الاف بريم دي اكس ديفيرون دي زيرو. اول ايتاب تعملها تجي تحسبي اف موانز ان دي لانتر معناها اف موانز ان دي جي اش معناها؟ الانترفال اللي عطاه لي لهنا باش نخدم عليه الاف موانز ان نجي نحسب له ليماج نتاعه بار كوا؟ بار اف موانز ان باش نعرف هنا الاف وين؟ باش نعرف هنا وين باش نخدم الاف. فهمت اش نقصد ولا لا؟ فهمتوا الغايه نتاع هذا ولا لا؟ دونك هنا تو سامبلومون اش عندي؟ معناها باش نخدم الاف كاسكونا ان اف ديريفابل سير كوا؟ ديريفابل سير هي ديريفابل سير زيرو بي فيرمي ولا لا؟ اون بارتيكولي وين؟ زيرو بي اوفير صح يعني اني حاجتي بالزيرو بي اوفير اون بارتيكولي اون بارتيكولي سير زيرو بي اوفير وعندي بورتو تيكس ابارتيان ا زيرو بي بورتو تيكس ابارتيان ا زيرو بي هكا ولا لا؟ اش عندي؟ الاف بريم دي اكس شبهها
Est-ce qu'il est égal à 0 ou différent de 0? Différent de 0. Différent de 0. Allez, c'est là. Quand on regarde le f'. Fakartum bek li kibouté comme ça, comme ça, comme le f' ou le tsanili. Chouftou le f' ou le tsanili fait 0 ou le pi. Qui n'a pas la ouverte. Est-ce que 0 ou le pi ou le tabé l'intervalle? Est-ce que 0 ou le pi m'ajoutent ou l'intervalle? Non, je m'ajoute. Donc là, le f' de x différent de 0. Ok, voilà. Là. Les deux conditions, toi, frou, voilà. Là. T'offres les deux conditions, voilà. T'offres, oui. Ok, donc, alors, f moins 1, voilà, est dérivable sur quoi? Est dérivable sur 0 racine de 2. Ça va, voilà. Comme on dit, ça va. Expliciter f moins 1 prime dx. Pour tout x appartient à 0 racine de 2. Raoul, f moins 1 prime de x, f moins 1 prime de x est égal à 1 sur f prime de f moins 1 de x. Ah, c'est dit. Donc, je vais dériver des fonctions réciproques. Donc, la première étape, je vais faire soit f moins 1 de x égal à y, c'est équivaut à n. F de y égale à quoi? Égale à x. X. Voilà. Dima, awal étape, n'a amlo head. Ok, voilà. N'a amlo f moins 1 de x, ça m'a y, m'a dit f de y égale à x. M'a chada en de souhait. Roudain. En de souhait. Clair, monsieur, c'est clair. Ça va? C'est clair, voilà. Donc, f de y égale à x. Avec. Maintenant, les intervalles avec x appartient à quoi? À 0, racine de 2. À la chatte, il y a x appliqué. F moins 1, il applique à x. Et y appartient à quoi? Et y appartient à 0. À 0 pi. 0 pi, 0 pi sur 2. Pi. 0 pi. Voilà. Donc, il y a un de tumeur. Il y a un tumeur. Il y a f de y égale à x. On a un logement. F de y égale à x, c'est ce معنى هذا إكيفو راو رسين دي أن بلس كوس إغريق إغالا كوا إغالا إكس يعني رسين دي أن بلس كوس إغريق راهي إكس زاد كوس إغريق أو فوكسيون نعملو كاري معنى راو كوس أن بلس كوس إنس إغريق إغالا إكس كاري معنى راو الكوس إغريق إغالا كومبيان égal à x au carré moins 1. Carré moins 1. Tawa mabda'iya, akhdayt les égalités kolla, عندي الراسين راهو x, و عندي cos y هي x au carré moins 1. يعني و نلقى cos, نبدلها ب x au carré moins 1, و نلقى الراسين de 1 plus cos y, لازمني نبدلها بال x. واضحة ولا لا؟ تو علاش اخترت هذا الزوز؟ كان نرجعوا حنا للديريفي نتاعها, الديريفي دي f, هي اش فاهم؟ فراسين دي ان بلس كوس وفيها السينيس بطبيعه الحال السينيس نجم نكتبه اون فونكسيون دي كوس واضح ولا لا؟ نمشي نرجعوا تو للفورمولا تاعنا الو اف موانز ان بريم دي اكس دونك سيرا ايغال هي لانفيرس اش معناها لانفيرس؟ معناها نرجع للفورمولا نعاود نذكر لكم راه هي ان سي اف بريم دي اف موانز ان دي اكس هكا ولا لا؟ يا سيدي هي ان سي f prime cosine de f moins 1 de x y donc sera égal à 1 sur je n'ai dérivé de f prime on a dit moins sinus y sur 1 plus sur 2 sur 2 fois racine de 1 plus cosinus y donc je n'ai pas l'inverse je dois égal à Toiline moins 2 fois racine de 1 plus cos y, le tout sur quoi? Sur sinus y. Mais, c'est l'expression en fonction de x. Je ne vois pas. Et sinus, les amis, c'est là en fonction de cos, voilà. Oh, sinus y, sinus.
كاري إيجريك سينيس كاري إيجريك إيجالا كوا إيجالا أراسين دي أن موا كوس كاري إيجريك إيجالا أراسين دي أن موا كوس سامحوني كام موا كوس إزولي راهي أن موا كوس كاري إيجريك ألو هذا إيكيفوا كوا أنو سينيس إيجريك égale à racine de 1 moins cos carré y. Maintenant, si j'ai racine, mais j'ai moins racine, car y appartient à quoi? À 0π. Maintenant, y appartient à 0π, donc sinistre, c'est positif. OK, voilà. Là. Ben, donc, on a racine de 1 moins cos carré y, et j'ai un amal, donc, sinistre, c'est un badal. D'où? Raoul f moins 1 prime dx sera égal, mais il y a voilà, moins 2. Gonna racine de 1 plus cos y, là voilà, il y a x. On est à moins 2 x. Sur. Ben, j'ai dit, 1 moins cos carré y. Cos y dash, il y a x au carré moins 1. Donc, ben, je te l'aime. Sur quoi? Donc, sur racine de 1 moins x au carré moins 1 les tout au carré. Au carré. Vous savez, la voix à la quête. Comment je fais un hajj à toi? Il a hâte de la. Ça va, me régale. Ben, nous sommes là, nous sommes là, nous sommes là. Donc, je suis là, moins 2 x sur racine de 1 moins x au carré moins 1 les tout au carré. Il y a des nègres, mais nous la simplification. Qui fait la simplification? Je suis là, racine de 1 moins x au carré, je suis là, x à la puissance 4, plus dx au carré, moins 1, dans le développement. Donc, sera égal, produit remarquable. Indil 1, charge 2x au carré. Ben, anijek, baba, anijek, tawa, la hava. Donc, sera égal à combien? Je suis là, moins 2x sur racine de 2x au carré moins x à la puissance 4. Je m'en ai fait un facteur, Chabel. Je m'en ai fait un facteur. X au carré. Mon lot, je m'en ai fait x au carré en facteur. Maintenant, si x est positif ou la lettre, il y a x qui va se passer. Wadha. مسألة على الفازة متاع الإكس وكاري قلت تخرج إكس يعني ما خرج إكس وكاري في وسط الرسيل من فاكتير هي هيك حتى أنا قلت لك مسوى هي ماني قلت لك ما البرة تولي لي إكس هي ذاك شنو حتى أنا حبيت نعاود تعاود تقول هي لي معنى نفس الحكاية معنى فاك إيش تولي لي قالت راه سيرا قال أموان دو إكس سامو سامبليفيكاسيون بالإكس مسيو معناها صحيت ها تو نفسرها بشوي بشوي دونك نخرج إكس سوكاري أون فاكتور فاكتور شنو؟ تولينا فاكتور دو أه موا إكس سوكاري دو يعني دو موا إكس سوكاري دونك سي راهي قال خرج لي الإكس سوكاري برا من راسين باش تعطينا فالير أبسولي وبحكم أنو الإكس وين موجودة في الزيرو راسين دو دي دونك باش تعطينا إكس برا دونك موان دي إز إكس سي x fois racine de 2 moins x au carré. Simplifiable x sera égal à combien? C'est moins 2 sur racine de 2 moins x au carré. Ou quand là, il y a un bouger. Je vais vous donner une remarque, monsieur. D'où? F moins 1 prime dx égale à quoi? Égale à moins 2 sur racine de 2 moins x au carré. Pour tout x, appartient à quoi? Appartient à 0 racine de 2. OK? Bien. Deuxième montre. Soit j'ai la fonction définie sur moins racine de 2 racine de 2 par g de x, il y a 2 sur racine de 2 moins x au carré. Quand là, il y a g de x ou f moins 1 prime de x, on est en opposé. Il y a une positive ou l'autre négative.
نيجاتيف. On note Granger la primitive, donc Granger هي primitive des petits g sur moins racine de d racine de d ouvert tel que g de 0 égale à 0, donc à pas les conditions initiales. Ok, voilà. Mais calculer la dérivée de la fonction هذه تعطاني اون اوتر فونكسيون ما سماهاليش هي، لكن انا باش نعمل الديريفي نتاعها باش نسماها، باش نسماها يعني فور اكزومبل اش دي اكس اللي هي جي دي زي جي دي اكس بلس جي دي موان موان زي اكس، وان ديدوي لك جي ايتم اي ام بي. اوكي ولا لا؟ دونك ديزيامون بيتيتا الفونكسيون هذه اللي عطاها لي باش نسماها نيكرو اش دي اكس، اش دي اكس ايكالا à grand G de X plus grand G de moins X. Ben, je vais calculer la dérivée de la fonction. Alors, je vais calculer la dérivée de H. Les dérivables, hérité. Les dérivables sur... Bon, tu vas être madame, le petit G fait le moins racine de D, racine de D. Donc, à grand G, maintenant, fait le moins racine de D, racine de D. Sur moins racine de D, racine de D. OK ben je n'ai pas de dérivée taille h prime de x sera égal c'est la dérivée il y a le grand g de x plus g de moins x le tout prime à voilà là donc sera égal ben dérivée parce que je vais sortir une de grand g prime de x plus dérivée de g de moins x c'est ce que je vais faire je vais sortir une moins voilà là oui مش باش نعملو ديريفي دي موان زيكس ولا لا، باش تعطينا موا، دونك موا جي بريم دي موان زيكس، باهي شنو هي ديريفي دي كرون جي؟ ما هي ستين بريميتيف ولا لا؟ دونك لا ديريفي دي جي دي كرون جي، وجي هي بريميتيف نتاع شكون؟ تاع البيتي جي، دونك اش تولي؟ سي جي دي اكس موا جي دي موا موا جي دي موان زيكس. جي دي اكس موان جي دي موان اكس اش تساوي؟ جي دي اكس نرجع لها هي 2 سير راسين دو 2 موان اكس او كاري موان 2 سير راسين دو 2 موان موان اكس الكل او كاري. كان تلاحظوا هذا شويه كيف كيف ولا لا؟ وي دونك ايكالا كومبيان؟ سي ايكالا ازي ازيرو مفهومه ولا لا؟ واضح. كون عندها سؤال؟ بس سي بون مريقلين؟ باهي دونك هنا عندي بعد ما حسبت الديريفي لقيتها زيرو. اوكي انسي دونك باش نعمل فينالمون هو قال يحسب لي الديريفي انسي وي هاني جيتك بابا في راس راسين دو دو راسين دو دو اون اش بريم دي اكس ايكالا ازيرو وي بابا مش بلي ارجع قبلها شويه تفضل باي لحظات تفضل مش هيك يعمل جي دي اكس بلس جي دي موان اكس بريم عليه عليه ايكال جي بريم دي اكس موا ما نسينا موا بدلناها موا كنت اسمع فيه يعني مش عندك موان اكس لهنا ماك تعمل الديريفي اه سي عملنا لها ديريفي سمع اوكي اوكي مشي باي اوكي بابا مفهومة ولا لا؟ باه هيا قال لكم اون ديدوير كي جي اي تان بير دونك كيس كنا احنا؟ قلنا كوا؟ قلنا راهو جي دي اكس plus g de moins x les tout prime l'hassabna mbek égal à 0 شكون الديريفي نتاعها يعطينا 0 شكون نعملوا له الديريفي يعطينا 0 كي تبدا عندي الديريفي قال 0 معناتها راهو g دي plus g de moins x égal à quoi égal à constant وقلنا كيفاش نخرجوا الكونستانت احنا توجور نخرجوا الكونستانت مني بالكونديسيون الكونديسيون انيسيال شنو هي الكونديسيون انيسيال عندي جي دو زيرو ايجا زيرو فوالا هنا كي نقول جي دي اكس بلس جي دو موان اكس ايجالا كونستانت او جي دي زيرو بلس جي دي زيرو ايجالا كومبيان
égal à 0. À 0. Mana, alors constante C égale à combien? Égal à 0. À 0. 0. D'où? ركزوا لي هذا المره مادام سي قال زيرو معناتها غران جي دي اكس بلس غران جي دي موانز اكس قال كم بيان زيرو زيرو معناها راهو غران جي دي موانز اكس ايغال موان غران جي دي اكس دو بلس ما تنسوش عندي هذه سي دو بلس راهو الاكس ابارتيان اكوا à moins racine de 2. Racine de 2. Maintenant, il moins x appartient à quoi? Moins racine de 2. Racine de 2. Les deux conditions de Chatouni, donc, d'où? Rahejish, ben? Impair. Voilà. حاجة كلاسيك وهذه على فكرة الديريفي معنا تعطينا زيرو في بالي ختمنا منها اكزرسيس خدمنا منها ولا ما خدمناش منها نتصور خدمنا منها وقتها في الفانكسيون قلت لكم هذا تمهيد للبريميتي نتصور حسب ما نتفكر يعني ما عنديش شك ساعات الذاكرة تخوني أما يمكن تخوني في حاجات أما في المات ما نقولش يا سيدي دونك الفونكسيون تاعي جي إت أن بي إيش قال لكم من بعد بي تي بي مونتري كي بور توت إكس دي زيرو راسين دو دي أون جي دي إكس إيكالا سيت إكسبريسيون كنت تفكر من بكري إيش قلت لكم يعني شنو هي العلاقة ما بين جرون جي ما هي البريميتيف ولا لا؟ وعندنا اف موان زيك اف موان زان دي اكس شفتوا كيفاش دخلت الاف موان زان دي اكس وقدامها سيني شنو مو صحيتو هاي يا سيد يا اخي بس مش هذيك بكري طلعناها هاي ما باش نرجعوا على التو بالذاكره مش قلنا جي دي اكس هي راهي اف موان زان بريم دي اكس اي بريم دي اكس فوالا كاسك انا انا علاش قلت لكم بكري لحظه لوبوزي نتاعها مسيو مش لوبوزي اتنفصل اتنفصل شوي انا جي دي اكس ايغال ا 2 سور راسين دي دي موا اكس او كاري هكا ولا لا اللي هي شنو هي مش هي موا اف موا زان بريم دي اكس اي والجي هذه معنى هذا إكيفو جي دي إكس هي الديريفي دي كوا جي دي إكس هاد هي الديريفي دي كوا شكون عملنا لها الديريفي حصلنا على البي تي جي مش لاف مونزان عزيز رد بالك نحكي على جي هي شنية عملوا الديريفي دي بريميتيف باش بريميتيف اي معناها لو جرون جي بريم دي اكس ايغال موا اف موان زان بريم دي اكس تتفكروا في جست الفورميلا اللي عطيتها لكم قلت لكم كي يبدا جرون اف يعني اف بريم دي اكس ايغال جي بريم دي اكس مش قلنا الاف دي اكس ايغال جي دي اكس في كونستانت وي معناها هذا إكيفو أكوا هاي كي قلنا جي بريم دي إكس يعني حاجتي بجي معناها جران جي دي إكس إيكال أكوا موا إف موان زان دي إكس بليس كوا بليس كونستانت وين باش نلوج على الكونستانت يلزمني شنو نرجع الكونديسيون إنيسيال وشنو هي الكونديسيون إنيسيال جي دو زيرو إيكال زيرو باهي أور أورنا جي دي زيرو إيغالا أ زيرو هذا إكيفو أكوا أن موا إف موا زان دي زيرو بليس كونستانت إيغالا كومبيان إيغالا زيرو إيغالا زيرو والإف موا زان دي زيرو قداش شكون اللي يعطيني الإف نتاع يعطيني زيرو إف دي كوا يعطيني زيرو مش إف دي بي بي إف دي بي إف موا زان دي زيرو شكون اللي يعطيكم معناها قصدي
اف دي اكس يقال على زيرو. شكون اللي يعطيني اكس يقال على زيرو؟ بكري حاسبين على اللي هي بي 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 ولا لا؟ معناها هذا لا معناها كيفو انه موان بي بليس كونستانت يقال على زيرو، معناتها الكونستانت بتاعي يقال على كوا بي يقال بي يقال على بي. انسي توا جران جو دي اكس يقال على كوا بي موان اف موان زان زان دي اكس